أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها حمزہ نون زیر ان نون لام زبر نل لام کھڑی زبر لا ان اللہ ہا زبر ہا ان اللہ لام الف زبر لا یا سین زبر یس لا یس تاحا زبر تح لا یستح یا مد کھڑی زیر یی لا یستحیی حمزہ نون یا زبر عین یا ضاد زبر یض عین یض را زیر ری عین یضری با زبر با عین یضرب میم زبر ما سا زبر سا ماسا لام میم دو زبر لم میم الف زبر ما میم الف زبر ما مثلا ما با زبر با عین واو پیش عو ما بعو ضاد زبر ض تا دو زبر تن ما بعوضة فا زبر فا میم الف زبر ما فما فا واو زبر فو قاف زبر قا ہا الف زبر ہا فما فوقها ان اللہ لا يستحيي ان يضرب مثلا ما بعوضة فما فوقها